اوپن سیشن۔ منتوار۔ من نزاناں۔ من نزاناں۔ بشیر ءَ من وت گو کہ گڈسرا تو گپ بجاں و ہرچ گپے بی آیان ءَ چمشانکے بدے۔ بلے منی ہیال ءَ دگہ ہچ پش نہ کپتہ۔ بشیر ءَ من زاناں وہدے کنو کہ سیاہو جذباتی مہ بئے، بلے جذبات انسان ءَ زندگ داراں۔ جذبات انچیں چیزاں کہ اگر آئی ءَ تو انسان ءِ تہا چہ بکش ئے، پہلی لوٹاں گڑا انسان ءَ گوں دلوت ءَ فرق ہچ پش نہ کپی۔ انسان جذبات ءَ گوں زندگ ایں۔ و جذبات ہی انسان ءَ یک آپسری ءَ سر کن۔ اگاں ہمے جذبات مہ بیتیں، مرچی بلوچستان تئی دست ءَ در اتکا شتگ۔ ہمے جذبات ایں کہ مرچی ترا داشتگی۔ ہمے جذبات ایں کہ تئی ادبی ادارہ داشتگ انت، تئی اکیڈمیز داشتگ انت، ترا راج ءَ اتکا یک جاہ کتگی۔ ہمے جذبات ایں۔ بلے جذبات ءَ ما باید مثبت کارمرز بکنیں، نہ کہ منفی۔ انی گڈسرا کہ گپ ہرچی کہ بیتا، انچو کہ سلمان ءَ گپ جتاں، سرجمیں یک چمشانکے دات، لائبریری جد و جہدانی توکا باز جوانیں اندازے ءَ بگندے آ ہما کاراں کہ لائبریری ءَ چہ روز اول ءَ بنگیج کتگ انت۔ پدا ما اے کہ سرپد بئیں کہ اے سندھ حکومت ءَ یک عجیبیں تاثرے ءَ، نہ روچ مرچی، بلکہ چہ بنگیج ءَ دزا گوشی دزی کن، لوگ صاحبا گوشی ہوشیار ببے۔ آ روت و کینالانی معاہدہ ءَ کنت، پدا قوم پرستانی دارگ ءِ واستہ، آیانی نظریہ بدل کنگ ءِ واستہ سڑکانی سرا کاریت۔ حکومت تئیگ ایں، وزیر اعلیٰ تو ئے، صدر تو ئے، گورنر تو ئے، تو کیا چہ لوٹ کنگا ئے؟ اے درائیں پندل آں۔ تو لائبریری بھی جو سے ہمے پندلانی توکا کہ ملیر ایکسپریس وے نام بدیں یا بھٹو ایکسپریس نام بدیں، نام آ گوں ہرچی بیتا وتی جاہا۔ بلے اے درو معاملات سرا برا ہاں۔ بلوچ نام ہر کجا کئیت، اودا یک سوالیہ نشانے لگیت۔ آ لائبریری بہ بیت، آ ملیر زمین بہ بنت، آ ملا فاضل لائبریری بہ بیت، لیاری ءَ ولگوج کت، گار کت، مرچی پوریں لیاری توکا یک کتاب جاہے نیست، یک لائبریری نیست۔ اے وجہ چی ہے؟ وجہ ہمیش کہ بلوچ وانگ ءِ نیمگا، زانگ ءِ نیمگا، سرپدی ءِ نیمگا مروت۔ بلوچ وانیت، وانندہ بی، تعلیم یافتہ بی، آ ڈیمانڈ کن، آ لوٹ کن، آ سوال کن۔ اے سرکار ءَ سوال ءَ چہ ترسیت۔ اے سوال ہے کہ منی مرچی نوجواناں ہما جاہ سر بیتگاں کہ مرچی کراچی یونیورسٹی بہ بیت یا دگہ یونیورسٹی بہ بنت، وہدے کہ سیمینارے بہ بیت، ورکشاپے بہ بیت، یا پروگرامے مزنے بہ بیت، ڈسکشنے بہ بیت، بلوچ نشتہ سوال کن۔ درستانی چم سکا کہ بلوچ بھائی ابھی تو سوال کر لے گا۔ بھائی، بلوچ کو یہ سوال کرنے کا حق فطرت نے دیا ہے، آپ کیسے چھین لیں گے اس سے؟ تو بلوچ سوال کنگا زندگ ہیں۔ تو مارا ادا اگر واجہ عظیم دہقان سوال کنگے تو یہ سوال حق ہست ہیں۔ بلے جواب ہم گوشدارگ ءِ بسات بہ بیت، پرچیا کہ یک طرف ءَ ایکسیڈنٹ بیت، گڑا ون وے بیگ نہ لوٹی۔ ہمے لائبریری بیتا، ما صبا صاحب ءَ کہ ایشی بنہشت ایر کتا 2003 ءَ، واجہ گل صاحب بھی موجود ہیں، بشیر گل صاحب موجود ہیں، مئے کماش ہیں۔ اے ہبر چہ کسا چیر نہ آں۔ لالا رند ءَ بگر، رحیم بخش آزاد ءَ چہ بگر، شہید صبا دشتیاری ءَ چہ بگر، ڈاکٹر حمید ءِ نام گرگ بگر، حمید ءَ چہ بگر، کسی ءَ چہ من نام نہ گر، درست ادا اے مخلصیں مردم بیتگاں۔ روز اول ءَ چہ صبا شپ شہید کنگ بیت، گڑا ہمے تاثر بیت کہ لائبریری دپ بند کنگ بیت۔ بلے ہمے بشیر ءَ، ہمے والا غلام رسول کلمتی ءَ، ہمے بشیر کہ غلام رسول بلوچ ءَ، ہمے جمال ناصر ءَ، واجہ عمران ءَ، واجہ ظریف ءَ، درستاناں لانک بست۔ ما و لیاری ءَ اتیں نا، ما ایشی در دپ ءَ اتک اوشتات نہ کت، بلے سنگتاں ملیر ءَ شاباش۔ ما ادا ملیر و کراچی نہ گوشگ آیاں، اے بلوچ ءِ میراث ایں، اے بلوچ ءِ مڈی ایں۔ ما اتکا وترا بار کتا، واجہ اے ملیر ایں، اے کاٹوڑ ایں، گڈاپ ایں، اے لیاری ایں، فلان ایں۔ اے شتگیں گپاں، اے منی کسہ پارینا بیتگاں۔ بہرحال، دیمترا کنزان کنیں۔ ڈاکٹر کلیم لاشاری صاحب کئیت، بلاہیں دیوانے کنت، ہیریٹیج ڈکلیئر کنت، اے بلاہیں گامگیجے بیت۔ یک دیمترا شت۔ پدا ہمے نام کہ واجہ اکبر ولی ءَ گپتاں، شاہ رخ شاہنواز بہ بیت یا دگہ مردم بہ بنت، اشانا مزنیں مزنیں اخباراں توکا وتی آرٹیکل نبشتہ کتاں ہمے لائبریری ءِ بابت ءَ۔ آیا اے لائبریری ءِ مردم، اے کابینہ اگر ایکٹیو مہ بوتیناں، کسا آرٹیکل نبشتہ کتگ ءَ؟ یا ایشی کہ دگہ ہمے مختلفیں ٹی وی چینلاں گپ جتگ ءَ؟ ما کائیں وش ءِ توکا پروگرام کنیں، سلیم بلوچ ءَ و حکیم بلوچ ءَ کاریں، گوشیں کہ تو لائبریری ءِ بارہ ءَ گپ بجا، گوشی یہ سارے ایسی باتیں ہیں، اس کو چھوڑ دو، کچھ نہیں ہوگا۔ مارا سیاسی پندلاں چہ نفرت ہے۔ اے سیاسی دیوان، اے سیاسی الفاظ بلوچ ءِ گوشاں نہ روگ آیاں۔ ملیر ءِ مردماں بگندے دل بسوچی۔ من آیاں گپ کت نہ کناں کہ سلیم بلوچ ءَ یا حکیم بلوچ ءَ یا سلمان مراد ءَ یا دگرا اے دگرا نہ کتا، بلے آیانی بساط نہ ایں۔ آ واجہ بلاول ءِ دیما گپ جت نہ کناں، آیاں میار نیست۔ پرچے میار بار کنے آیاں؟ منا گوشے کہ جی بامری جذباتی ہیں، ٹی وی تو گپ جنے گے، یہ تو جذباتی لوگ ہیں، یہ تو پتہ نہیں پہاڑوں میں لڑنے والے لوگ ہیں۔ ارے خدا را، تو منی برات ہے، تو منا ہوں ہمراہ داری بکا، تو بگوش کہ اے مردمانی ووٹ ءِ سبب مرچی میں ایم پی ایم این اے جوڑ بوتگاں۔ پرچیا تو اے گپ حقیقت نہ گوشے؟ دہقان صاحب، ہمیں حقیقت ہے کہ ما اے نہ گوشے، ما رندا پش کپیں۔ صبا ءِ مرگا رند اے لائبریری واسطہ من و جبال ناصر و رؤف شبیر بشیر تئی لوگا اتکیں، گوشتہ بیا سرپرستی بزیر۔ منی جند اتکا گوشتہ دہقان سرپرستی بزور، بیا لائبریری تا حیا صدر جوڑ بہ بے۔ بلے شما دیما نیاتکگے۔ یعنی اگر لائبریری پروشگ بیگی، گار بیگے، ولگوج بیگے، آئی قصوروار دہقان تو ہے۔ تو نیایگا لائبریری واسطہ کار کنگا تیار نہ ہے۔ تو نیایگا لائبریری سرپرستی نزیرگا ہے۔ رمضان بامری، غلام رسول، جمال ناصر، یہ دگہ ہچ کارے مردم نیا۔ تو ڈگار داتا، ما ہر دیوان تی نام گپتا۔ ما گوشتا ترا ہزار شاباش، روچ مرچی تی ناما گریں۔ تو امر ہے کہ تاریخ توکا۔ بلے تو صبا صاحبا گوں ہمراہ داری پرچے ہلاس کتا، روچ مرچی منی واسطہ یک معمہ ہے۔ روچ مرچی رمضان بامری نزان کہ یہ گپ چیا بیتا۔ ما گلہ نہ کناں۔ اے لائبریری ءِ ولگج بیگ واسطہ سجین چہ گیشتر نقصان مارا شمارا ہے۔ سجین چہ گیشتر نقصان ملیر مردم ہے۔ پدا رندا لیاری کئیت و گڈاپ و کاٹوڑ ء ایدگہ ہند و دمگ کاینت۔ منی واجہ، تو بیا مرچی ہمے پلیٹ فارم ء، مرچی لس مجلس ء اعلان بکن، من لائبریری ء کابینہ ء توکا ہوار بیاں۔ تو گوشے کہ میٹنگ، من اے جنرل باڈی لس مجلس لوٹائتا، منتوار۔ بلے اے جنرل باڈی ہمے کابینہ ء فیصلہ چہ اتکا۔ جنرل باڈی ابید چہ کابینہ ء فیصلہ اتک نہ کن۔ دیوان بیاں، مراگش بیاں، کوکار سلوات بی، روڈ بند کنگ بی، بلے جنرل باڈی کابینہ ء رضا ء چہ اتکا۔ تو نشتہ بیتگے، منٹس موجوداں، تو تجویز داتا، تئی تجویز سر و چماں۔ تئی تجویز سر و چماں۔ ما ہچ وقت تئی تجویز ء چہ انکار کت نہ کناں۔ تو مرچی وشیں گپے جا کہ اگر آ دمگ بند بی، آ ڈک بند بی، دگہ ڈکے پچ کنے۔ ما ہمے گپے واسطہ وداری بیتگے تئیگا۔ ما ہمے سکین ء بوتیں کہ تو مارا یک گپے بکنے۔ ڈاکٹر حمید ء گپا جناں۔ ڈاکٹر حمید بلاہیں اسکالرے، بلاہیں شریں مردمے، بلوچ دوستے، نبشتہ کارے، بلے ترسوکیں مردمے۔ سک ترسی، گپ نہ جاں۔ منی جند ء گوشتا واجہ لائبریری پروشگ بئیگ ء، بامسا گڑا چے کنیں؟ سر روگ ء، اے ہرجان بئیگ ء سندھ گورنمنٹ ء، گڑا تئی ہیال ء چی بی؟ گڑا دگہ جاگہے پچ کرے۔ تئی حد، ڈاکٹر حمید منا گوشی دگہ جاگہے پچ کرے، کوشش کرے، متبادل جاگہے گپا بکنے۔ ما اے مشورہ فرد واحد ء نہ کتگاں کہ متبادل جاگہ مارا بدنتے۔ اے فرد واحد ء فیصلہ نہ بوتا، اے اجتماعی فیصلہ بیتا۔ اگر اے ڈک بندگ بہ بی، اگر اے لائبریری آخری آپشن ہے مئے، آخری آپشن ء مئے، ما سرکار ء چہ ڈیمانڈ کنیں کہ تو مئے درائیں ڈکاں بند کنے، گڑا مارا جاگہ بدے۔ غلام محمد میتگ پروشگ بی، مردماں زر زونا، تئی ڈگار روگا آں، تو بھی ڈیمانڈ کنگا ئے نا، گڑا ما چے بکنیں؟ مارا مئے مرچی لس مجلس، من اے گراؤنڈ ء اوپن کناں۔ ہرچی لس مجلس اے گپا جان، رمضان بامری، از کارمستر، کتابجاہ ہمایانی ہمبراہ انت۔ ما وتی مہلوک ء مشورہ ء لوٹاں، صلاح شور ء لوٹاں۔ ما سوشل میڈیا ء جاک جنیں، واجہ لائبریری روگ ء، فیس بک ء جاک جنیں، گروپساں جاک جنیں۔ مئے کلیچ ء مردم گوشتگاں، نشتگاں، گوشتگاں، گوشاں بورے نہ وارتے۔ گوشاں گڑا ہو گڑا چار ء دگہ جاگہ شواز کرے نا۔ آ اے سرپد نہ کہ اے لائبریری یک عمارتے نہ ایں، اے میراثے، اے ورثہ بلوچ ء۔ ایشی توکا صبا صاحب ء ہون رتکگاں۔ منتوار شمئے۔